دردن جو دريا. مرشد سائين، ويٺو اٿئي فقير سائين آيو آهي، وڃو وڃي ڏسوس، ڪو مدو وٺوس، ڪڍوس هاڻي گهر مان. ها فقير سائين، تون هلي ڳالهائيس نه. مرشد سائين، ڪجهه فقير کان مدو وٺ ته ڪيتري عرصي ۾ جان ڇڏيندو انهي جي. اي ڇڏين ڇا؟ فقير هن وقت هوش ۾ ناهي. چويندومانس نه رستو ڀڃي ڇڏيندو. ڀڳالو ڀڳالو ليلا لالو جن جلالي ڪمن قوالي هل پٽ حوالي. ڪير آن؟ ڪير آن تون؟ ڪير آن تون؟ بيمار آن مسڪين جو ٻار آن. نڪر هتان، مان چوان ٿو نڪر هتان، نڪري وڃ. فقير سائين منهنجو هڪڙو ننڍڙو ڪم آ تو ۾. نڪر هتان، مان چوان ٿو نڪر هتان، نڪري وڃ. مون ڪهڙا تنهنجا ٻچا لتاڙيا آهن جو مون تي فقير سائين ڇتو ٿو ٿي. فقير هوش ۾ نه آهي. ڪجهه ڪيو مرشد سائين. پر مون کي ڪير بچائيندو مرشد سائين؟ فقير سائين ڀلا پاڻي جو ڍڪ پياريس. ها جلدي وڃي پاڻي ڀريا ته پاڻي پياريوس، بادشاهه به ڊوهي وجهوس. ڀڳالو ڀڳالو ليلا لالو جن جلالي ڪمن قوالي هل پٽ حوالي. پاڻي پياريس. ها ها مان ڀري ٿي سگهان. جي سائين هي پيالو ڪر بادشاهه پير جي ڊوهي اٿئي نه مڃيندي بادشاهه پير پاڻ پڄندئي. ها ها مرشد سائين صحيح ٿو چوي تون ٻاهر نڪرندي ته انڌو ٿيندي. ڀائي توکي ڪنهن چيو وچ ۾ ڳالهائڻ جو فقير کي تيز ڪري ڇڏي. جادو ڀلا ڏي ته خبر تو وارو اهو مرشد ڪاڏي گم ٿي ويو؟ مرشد ڪاڏي به ويو هجي تنهنجو ڪو انهي ۾ ڪم؟ هون؟ اڙي ڪم آهي تڏهن ته چوانء ٿو نه. پهرين اهو ٻڌاء مرشد ۾ ڪم ڪهڙو اٿئي؟ لڳي ٿو ٻي شادي لاء مرشد کان ڪو تعويذ ڌاڳو وٺندين ائين نه؟ اڙي ان مرشد کان ڪو ڌاڳو ڦيڻو ڪرايان يا برائي هن گهر مان وڃي ئي نٿي. مرشد جيڏانهن جو هيو نه اوڏي هليو ويو. وري ڪا نڀاڳي رنائي سائين وڏي چٽي مائي. بس اوچتو اوچتو ان مرشد کي زور گم ڪري ڇڏيو. متان جاڙو ان کان ڪو ڌاڳو ڦيڻو ڪرائي. مون مرشد کان اهڙا تعويذ ڪرايا آهن، اهڙا تعويذ تو لاء ڪرايا آهن، جو تون هاڻي ڪٿي به سڱ وٺڻ ويندين نه، اهڙا ٺاهوڪا پادر لڳندئي، اهڙا پادر لڳندئي جو ياد ڪندين. اڙي جاڙي کي پادرن هڻڻ وارو ڪو ڄائو ئي ڪونهي، جاڙي ۾ ڪو هٿ وجهي، ڍينگو ڍيري ڪري ڇڏيانس. ڇا؟ تون ڍينگو ڍيري ڪندين وريام وارن جو، جنهن توکي سٽڪو ڏنو آ. اڙي انهيء سٽڪي تي اڃا منهنجي بت تان خارش ڪانهي لٿي. آهين ته جاڙا وڏو نرجو، توکي ڪيڏا به پادر لڳن نه، پر مڃيندين ڪونه. ٺهيو هاڻي ٺهيو. وات ٿي پئي هڻي ته ڪيائين ڊينگو ئي ڍيري. تو وٽ زبان آهي، تون چاهين ٿو ته رڳو آئون بڙ بڙ ڪندو رهان، باقي سڀ منهنجي اڳيان چپ ڪيو ويٺا هجن، ائين نه؟ پر نه، هاڻي اهو وقت ڪونه اٿئي. هاڻي تون چپ ڪري ويهندي، هاڻي اسين توکي ٻڌائينداسين. جهينگو ته آئون تنهنجو ڍيري ڪندس. جادو، جادو، اها منهنجي غلطي نه پر منهنجو غلطان آ، جو تنهنجي سر جي مٿان اهو پادرن جو سٽڪو هلڪو ڪري ڇڏيم. تڏهن ٿي منهنجي مٿان اها آڪري ٿي. جيڪڏهن هن منهنجي جوتي ۾ ههڙو ڏنڊو پيل هجي ها نه ته تون مون سان اها بڙ بڙ ڪونه ڪرين ها، ائين ڇپ ڪئي ويٺي هجين ها. قانون ٺهي ويو آهي، جنهن مون مٿان هٿ کنيو اٿئي نه ته ڏس ٿاڻي ۾ ئي ابتو ٽنگرائينديسئي. توبه، توبه منهنجي زاري توبه. رنا يا راڪاس ٿاڻي تي ٽنگرائڻ جون ٿي پئي مون سان ڳالهيون ڪري. سچ پچ ۾ نه جيڪڏهن توکي مون ٻه پادر آهيان ته تون ته ڪرائيندين منهنجو ڊينگو ئي ڍيري. ٻڌاء دعا، مون کي فون ڪري تو ڇو گهرايو آ؟ سدوري کي چيو هيس تو سان ملڻ لاء نه آئي. دعا تون سدوري جي مٿان زور رک. ڏاڍي ڪوشش ڪيان ٿي پر سدوري مڃي ئي نٿي. ان جو مقصد ته مان آسرو پلي وڃان. تون پريشان نه ٿي، سدوري کي راضي مان ڪندس مان. وريام، جلدي نڪرڻ جي ڪر، گهرام اچي پيو. ڇا ڳالهه آ گورام، ايڏو پريشان نظر ٿو اچين؟ وريام اسان جي گهر آيو هج. مان ته اتي ئي ويٺي هيس، نهن کي رنگ پئي هڻان، ٿي سگهي سدوري سان ڪچهري ڪرڻ آيو هجي. توکي ڏسي ناٽڪ ڪري ستي پئي هوندي. خدا خدا ڪر بابا، خدا خدا ڪر، اهو ڪوڙ ڳالهائيندي توکي شرم نٿو اچي؟ مان الزام نٿي هڻان، وريام کي ويندي گورام ڏٺو آ. پوء تون گورام کي چئو نه ڪوڙ ٿو ڳالهائين، پوء مون کي ڇا لاء ٿي چئين؟ گورام، مون کي ڀلي سائينء تي هٿ رکرائي، مان نه وريام کي ايندي ڏٺو آ نه ويندي ڏٺو آ، مون کي خبر ئي ناهي. سدوري، جيڪڏهن ٻيو ڪو ڳالهه ڪري ها نه ته ان جي زبان تي مان اعتبار نه ڪيان ها، پر وريام کي هتان ويندي مان پاڻ ئي ڏٺو آ. تون ڇا ٿي سمجهين؟ مون سان شاديء کان پوء به تون پنهنجي عاشق سان ملندي رهندينء ۽ مان ائين اکيون ٻوٽيندو رهندس؟ رام قسم سان. منٺي مارائڻ ڇڏيندوسانء. هيء پهرين ۽ آخري غلطي سمجهي معاف ٿو ڪيانء. ياد رکي ڇڏ. ٻيهر جيڪڏهن وريام سان ملندي هتي ڏٺومانء ته ياد رکي ڇڏ. گولي هڪڙي هڻندومانء. نڀاڳي کي جاء. هاڻي انهن ڇورن جو سر کڻڻو ئي پوندو، نه ته اهي ڳچي ۾ پئجي ويندا. ٻين کي ته بخش ڪيون، پر ان دلبر کي ته ليٽائڻو آهي. ادا، سچ پڇين ته مان به اهو ٿو سوچان. ان دلبر جو سر کڻون نه، اصل جان ئي ڇٽي پوندي. اڄ کان پوء تون ۽ ملهار سڀ ڪم هڪ پاسي ڪري ان دلبر جي پويان لڳو. جٿي به نظر اچيو نه، سيني واري هڻوس، جيئن اڦي نه کڻي. ڍل ٻڪري ڌنارن جا ڌڪ. ادا اهو ڪم اسان توکي سڀاڻي جي سج ۾ ڪري ٿا ڏيکاريون. ٽڪي جي به رعايت نه ڪجوس، پوء جيڪو به ٿيو نه، مان پاڻ نڀائيندس. زمين جو ٽڪر به کپائڻو پيو نه ته به کپائيندس، پوليس کي به راضي ڪندس، پر هاڻي دلبر کي ڇڏڻو ناهي. ادا، تو منهنجي دل جي ڳالهه ڪئي آ. تون ڇا ٿو سمجهين ته اسان هاڻي هن کي زنده ڇڏينداسين؟ اسان جي گهر جي ڪري، صرف ۽ صرف اسان جي گهر جي ڪري زمين کان ٻه فٽ مٿي ٿا اڏامن. سڀاڻي مان هنن سان اهڙو ته اشر ڪندس، اهڙو ته اشر ڪندس جو هنن جا لاش هن جا مائٽ به ڪونه سڃاڻيندا. چايا سانوڻ، توهاري پٽ وريام مون سان ناانصافي ڪئي آ. منهنجي گهر ۾ گريو آ. اهي سلطان وارا هيس جيڪي بخشيون پيا اچن سي. مان ڪونه بخشيندوسانس، ڄنگهون ٻانهون ڀڃي ڇڏيندومانس. جيڪڏهن اهڙي ڪا غلطي ڪئي اٿئي ته مان توکان ان جي معافي ٿو گهران ۽ توسان مان واعدو ٿو ڪيان ته وري اهڙي غلطي ڪونه ٿيندي. سمجهائيندين ته ڇا؟ جيڪڏهن نه سمجهيو نه ته سڌيون گوليون سيني واريون هڻندومانس. تنهنجي جيڪڏهن مڃي ها نه ته گهڻا ڏينهن اڳ ۾ ئي سڌري وڃي ها. پر لڳي ٿو اهو توهارو پٽ سڌرندو ئي ڪونه جيستائين ان جون ٽنگون ٻانهون ڀڃي کٽ ڀيرو ڪنداسين. تون ته ان ڳالهه کي صفا هلڪو ٿو سمجهين. مان چوان ٿو ته ڪن کان وٺي ان کي سمجهائيس. پر مان چيم نه، ٻيهر اهڙي ڪا به غلطي نه ڪندو. پوء تون ان کي مون واري اوطاق تي وٺي اچ. مان به ڳوٺ وارا گهرايان ٿو. انهن جي سامهون مون کان هو معافي وٺي ۽ ڀلي سائينء تي هٿ رکي. تڏهن مون کي يقين ايندو. جيڪڏهن وريام ائين نه ڪيو ته پوء ڪن کولي ڳالهه ٻڌي ڇڏ سانوڻ، توکي وريام جو لاش ملندو، لاش! اڙجي ويس. هي جيسين ڪو نقصان نه ڪرائيندو، اوستائين نه مڙندو. دا، سڀ کان پهريان هن سلطان جو ئي ڪم ڪٽري ڪرڻو پوندو. پوء هن ڪلو ۽ ٻڪريء جو دماغ ٺڪاڻي تي ايندو. فون ڪرڻ سان صرف اهي برباد ڪونه ٿيندا، پر اسان جو ويڙهو به ويران ٿي ويندو. ادا، اهي ته ڪڏهن به ڪونه سڌرندا. خون ڪرڻ کان پوء ڪهڙا سڌري ويندا؟ رهندو دشمني وڌندي سئوٽ. دشمني وڌائڻ جي خوف کان ڇا ماٺ ڪري ويهي رهون سئوٽ؟ ماٺ ڪري ڪونه ويهنداسين. سڀاڻي هلي نظام سان ٺڪي ٺوڪي ڳالهايون ٿا. جيڪڏهن نڪاح جي اجازت ڏئي ته ٺيڪ آ. نه ته زبردستي نڪاح ڪنداسين. جڏهن منهنجو نڪاح پئجي ويو، پوء سلطان ۽ اسان جي وچ ۾ اها ڇڪ-ڇڪان ختم ٿي سگهي ٿي. نه ته اها پئي هلندي. ادا تون ڇا ٿو سمجهين ته نظام وارو ڏيندو؟ اهو وڏو ٺڳ اٿئي ٺڳ. اسان ئي سلطان وارن کي ويڙهائي ناس ڪيو اٿئي. سڀاڻي هلڻ کان پوء ئي خبر پوندي ته ڪهڙو ٿو سانڊري جي رنگ مٽائي. تون ان جي گهر ۾ گهريو آهين. پٽ جيڪڏهن تون گورام کان معافي نه ورتي نه ته هو ڪجهه به ڪري سگهي ٿو. گورام ڪو ايترو ٺاهو ڪونه آهي جو هن کان وڃي مان معافي وٺان. پٽ غلطي تنهنجي آ ته معافي به توکي گهرڻي پوندي نه. بابا منهنجي ڪا به غلطي ناهي. تون ان جي گهر ۾ گهريو آهين. وري چئين ٿو ته تنهنجي غلطي ناهي. اها سڀ خبر هوندي به گورام سدوري سان نڪاح ڇو ڪيو؟ هاڻي ته گورام جو ان سان نڪاح ٿي ويو آهي. پوء تون ان سان ڇو ملندو رهندين؟ ها بابا ها، مان ملندو رهندس سدوري سان ۽ مون کي ڪير به روڪي نٿو سگهي. ۽ لهه ٿي آ. پٽ ڪجهه سوچ، ڪجهه سوچ، هن سان اسان جي دشمني وڌندي. سدوري منهنجي محبت آهي، منهنجو پيار آهي ۽ مان سدوري سان مرڻ گهڙيء تائين ملندو رهندس. جي تون ٻئي جي عزت ۾ اکيون وجهندين ته ڇا هو توکي معاف ڪري ڇڏيندا؟ پوء ڀلي اهو گورانگ مون کي بندوق هڻي ڇڏي، باقي مان سندوري سان ملندو رهندس. جيڪڏهن گورانگ مون کي ماري ويو نه ته منهنجو سر سندوري مٿان قربان آ. اهو معتبر وريام گورام خان جي گهر ۾ ٿو گهري. ڪونه بخش ڪندومانس. جيڪي ٽنگون ٻانهون اٿس نه، ڀڃي ڇڏيندوسانس. جڏهن چئو به ٿا ته سانوڻ توهان کان معافي گهري آ ته پوء هن کي پهرين غلطي سمجهي معاف ڪيوس. دوستو تون انهن کي سڃاڻين ئي ڪونه ٿو. اهي ٻئي پيء پٽ ساٺڙا ڳاٺڙا آهن. پٽ غلطي ٿو ڪري ته پڻس وڃي اهي پٽڪا لاهي وڃي انهن کان معافي ٿو وٺي اچي. تڏهن ته وريام بچو ٿو اچي. پر ياد رکجانء گورام خان هن کي ڪونه ڇڏيندو. اهڙو سٽڪو ڏيندومانس، اهڙو سٽڪو ڏيندومانس، سڄي زندگي ياد ڪندو ته ڪنهن ۾ وڃي هٿ وڌا. پوء جيڪا تنهنجي صلاح گورام، جيئن چوين. صلاح وري ڇا جي لاء اٿي؟ جيڪڏهن شام تائين نه آيو نه معافي وٺڻ، ته هلي گهر ڏي هلي موچڙا هڻنداسينس. هاڻي اچو هلون اوطاق تي هلي ماني کائون، بک لڳي آهي. اچو. سلطان ۽ دلبر وارن جو پاڻ ۾ جهيڙو لڳو پيو آهي. هي جيستائين هڪ ٻئي کي ماري نه وجهندا نه، تيستائين اهي چنڊا مڙندا ڪونه. خدا! هاڻي تون مون کي صلاح ڏي ته هنن کي روڪجي ته ڪيئن روڪجي؟ بابل سائين، اهي ٻئي مڙڻ وارا آهن ئي ڪونه. ڇڏي ڏين ته هڪ ٻئي کي ماري ڪٽي ڍينگو ڍيري ڪن. انهن کي جيترو روڪيندؤ نه، اوترو ئي ضد ڪندؤ. پوٽا، اهي آهن ضدي، موڙڻ واري ڏينهن ڄايا ئي ناهن. هڪ طرف کان دشمني مس ختم ٿي ٿئي، وري ٻئي پاسي کان شروع. پر روشن، مان نه ٿو چاهيان ته منهنجي ڳوٺ جا اهڙا شيطان مثل هجن. پاڻ سان گڏ اوڙي پاڙي جو امن به برباد ڪري ڇڏين. ان ڪري هن سلطان کي مون کي هر حال ۾ روڪڻو ئي پوندو. روڪڻو ئي پوندو روشن. توهان ڇا ٿا سمجهو بابل سائين؟ توهان جي روڪڻ سان هو گهڙي ويندا. هوڏانهن مان ته پورو زور لائيندس. جيترو فرض آهي. مون کي نڀائڻو ئي پوندو. وڏا آهيو بابل سائين، جيڪا توهان جي مرضي. هوڏا، روشن، بابا توهان ٻنهي مان ڪو هڪڙو وڃي ۽ وڃي سلطان کي وٺي اچي مون وٽ. خبر ته سلطان اچڻ کان انڪار ڪندو، پر ڪيئن به ڪري ان کي مون تائين وٺي اچي. جيڪو اوهان جو حڪم بابا سائين. اسان ته پنهنجي طرف کان زور لڳائينداسين بابل سائين. ڏسون ته اهو سلطان گهه ڇڏي ٿو يا نه. اٿس ته گڏهه واري گيهه، پر من الله ان کي ايمان ڏي. چاچا، هاڻ ڪو به بهانو نه هلندو. مون کي نڪاح جي تاريخ ڏيو. مون کي اهو ٻڌايو ته مان ٽن شاهدن سان گڏ ڪڏهن مولوي ڳوٺ هت پهچان. دادلي تنهنجي امانت آهي پٽ، تنهنجي امانت آ. هي ڏس، مان پنهنجي پٽ جي مٿي تي هٿ رکي قسم کڻي ٿو چوان ته دادليء جو نڪاح ٿيندو ته توسان ئي ٿيندو. پٽ، هن مهل اهو ماحول ناهي. پر جيڪڏهن تو ضد ڪيو نه ته مان توکي روڪيندس ڪونه. پر يار اهي سلطان وارا اسان جو جيئڻ ئي حرام ڪري ڇڏيو. دلبر، مان توکي چاهيان ٿي ۽ بابا کي به مون راضي ڪري ڇڏيو آهي. منهنجي شادي ٿيندي ته صرف ۽ صرف توسان ٿيندي، پر اسان کي ايترو مجبور نه ڪر. ٺيڪ آهي دادا، جيڪڏهن تون چئين ٿي ته مان صبر ڪيان ٿي. ادا، گهران ته ان ارادي سان نڪتي آهيون ته هنن کي ڪوهي کائينداسين ۽ دادلي جي هڪڙي ٻول سان هار مڃي بيهي رهي. مان دلبر کي بيوقوف نٿي بڻايان. مان قسم کڻان ٿي ته منهنجي شادي ٿيندي ته صرف ۽ صرف دلبر سان ٿيندي. پر ان لاء دلبر کي ڪجهه انتظار ڪرڻو پوندو ته اسان سلطان وارن مان جان ڇڏائي وٺون. پٽ، اهو ئي مان توکي عرض ڪيان ٿو، هٿ جوڙي عرض ڪيان ٿو ته ڪجهه مهينا اسان کي مهلت ڏي. بس دادليء جي شادي ٿيندي ته توسان ئي ٿيندي. جيڪڏهن سلطان وارا نٿا مڙن ۽ ضد تي بيهي ٿا رهن ته توهان ڇا ڪندؤ؟ بابا هاڻي ڳالهه آ سڌي، جيڪڏهن سلطان وارا توهان جو نٿا ٻڌن ته پوء توهان هن ڳالهه کان ڇٽل. بس اهو ڪم به منهنجو. بابا مان توهان سان وعدو ٿو ڪيان، مان ڪهڙي به طريقي سان سلطان وارن کي راضي ڪري هتان جواب ڏئي واپس ڪندس ۽ ٻئي ڏينهن تي مان توهان کي اجازت ڏيندس ته دادليء کي نڪاح جي وٺي وڃو. ٺيڪ آهي چاچا، مان تنهنجي وعدي تي اعتبار ڪري انتظار ڪيان ٿو، پر پوء نه وڃجان. نه ڦرنداسين پٽ، نه ڦرنداسين. بابا مان پنهنجي هيڏي ساري پٽ جي مٿي تي هٿ رکي قسم کنيو آ، پوء ٻڌاء ته ڪيئن ڦرنداسين؟ اچو ته. بابا، تو منهنجي سر تي هٿ رکي قسم کنيو. کي ڪجهه ٿيندو ته ڪونه نه. اڙي ڪونه مرندين شرا، ڪونه مرندين. نڀاڳا، مان تنهنجي مٿي تي قسم کڻڻ کان اڳ ۾ دل ۾ اهو وعدو ڪري ڇڏيو هو ته ڪوڙ ٿو ڳالهايان، وعدو ڪونه پورو ڪندس. مان چتي ڦاٿو آهيان. ڇوڪري شادي ڪري وئي آ ته به ان جو پيڇو نه ٿو ڇڏي. ٻڌو، تون ئي مون کي ٻڌاء. ٻڌاء ته مان ڇا ڪيان؟ ڏس ڪهڙو ڏيان سان. تو وارو ڇورو ته پاڻ سان گڏ اسان کي به ڪٽرائيندو. چاچا، وريام هاڻي مڙندو ئي ڪونه. جيڪڏهن وريام کي سڌرڻو هجي ها نه ته سدوري جي شادي ٿي وئي نه، ٻيهر وري ان سان شاديء جي باري ۾ سوچي ئي نه ها. ۽ پاڻ ڪٿان ٻئي هنڌان شادي ڪري ڇڏي ها. پر هو پنهنجي شاديء جي باري ۾ ڪجهه سوچي ئي ڪونه ٿو. چئي ٿو ته شادي ڪندس ته رڳو سان ڪندس. هاڻي گوهرام چريو ٿوري آ جو شادي ڪري ۽ هن کي طلاق ڏيندو سدوري کي ۽ ان کان پوء وريام سان شادي ڪري. يا ته تون ۽ مان ٿا سمجهون نه خود. هاڻي سدوري هٿيڪي ٿي وئي. هن جي زندگي باقي گوهرام سان گذري ويندي. ته اها ڳالهه هن جي دماغ. ۾ ڇو نه ٿي ويهي؟ ائين به ٿي سگهي ٿو ته سدوريء وريام کي ڀڄي هلڻ جو آسرو ڏنو هجي. ٿي سگهي ٿو ته آسرو ڏنو هجيس، تڏهن ته وريام گورام جي گهر ۾ گهري. جيڪڏهن سدوري هن کي ملڻ جو آسرو نه ڏئي ها ته وريام پرائي گهر ۾ ڪيئن گهري ها؟ اڇو منهن آهي ڇوريء جو، جيتري اها جيري آهي نه، ته نه پاڻ جو ڪندي نه وريام جو. جيڪڏهن ائين گورام وريام کي ٻه ٽي دفعا پنهنجي گهر ۾ ڏٺو نه ته سدوريء کي طلاق ڏيڻ ۾ دير ئي ڪونه ڪندو. وريام به ته اهو ٿو چاهي نه ته سدوري بدنام ٿئي ۽ گورام هن کي طلاق ڏئي. پر سلطان جي خوف کان گورام سدوري کي طلاق ڪونه ڏيندو. باقي رهيو وريام سو هن لاء مسئلو ضرور پيدا ڪندو. تنهنجي ڳالهه به صحيح آ سانوڻ. جڏهن سلطان کي هن وڃي گورام دانهن ڏني. ته پوء اهي سڀ گڏجي اسان جي گهر ۾ گهڙي پوندا. وريام ته ڀڄي ويندو، پر توکي ۽ مون کي ٻڌي کڻي ويندا ۽ وڃي اوطاق تي بند ڪندا. توکي ته خبر ڪيڏا ظالم آهن، اسان کي ائين ڪٽيندا جيئن اٺ ڪٽجي پتڻ تي. تنهنجي دعا کپي خدو، ائين ڪي ٿا هٿ لائن، هٿ لائي ڏيکارين. ائين هٿ لائيندا جيئن اڳي به ڪٽيو هن. بس هاڻي بس، گهڻو سياڻو نه ٿي معتبر. سچ ٿو چوان، سلطان وارا اسان جي لاء ائين آهن جيئن هيٺاهين تي پاڻي. نظام، اسان توکي ڀري پئسن جي ڀري ڏني آ. هاڻي وڌيڪ اسان کان انتظار نٿو ٿئي. هاڻي اسان کي اجازت ڏي ته اسان نڪاح ڪري ڇوڪري وٺي وڃون. سلطان، بابا پريشان ڇو ٿو ٿئين؟ هي ڏس، مان پنهنجي نياڻيء جي مٿي تي هٿ رکي قسم کڻي ٿو چوان ته هيء توهان جي امانت آ. هن جو نڪاح ٿيندو ته گلوء سان ئي ٿيندو بابا، گلوء سان ئي ٿيندو. چاچا، توهان جي زبان مٿان ئي اسان کي اعتبار آهي. توهان قسم ڇو ٿا کڻو؟ پٽ، هي ڏس، مان توکي هٿ جوڙي عرض ٿو ڪيان ته مون کي ڪجهه مهينن جي مهلت ڏيو ته مان جيستائين دلبر وارن کي ٽاري وٺان بابا. گل ٻڪري ڌنارن جا ڌڪ، هي نڀاڳا ڪڏهن به. پٽ، انهن کي ٽارڻ منهنجو ڪم آ. توهان رڳو مون کي ٻه ٽي مهينا رڳو مهلت ڏيو يار. ها بس پوء ان کان پوء ڀلي پنهنجي امانت وٺي وڃو. مان انڪار ڪونه ڪندس بابا، مان انڪار ڪونه ڪندس. ها ڳالهه آ سڌي. ها بابا پوء به منهنجي ڇوڪري گلوء کي چاهي ٿي پئي. ڀلا جيڪڏهن هڪ ٻئي کي چاهين ٿا ته مان ڪير ٿيندو آهيان ان ٻنهي کي ڦٽائڻ وارو؟ ها گلو، جڏهن مان پيار توسان ٿي ڪيان ته شادي ٻيو ڪنهن سان ڪيئن ٿي ڪري سگهان؟ گلو، ڇا ٿو چئين؟ ادا، جڏهن دادلي چئي ٿي ۽ چاچو به منٿ ٿو ڪري ته پوء کڻي انهن کي اجازت ڏيون ٿا ٽن مهينن جي. ٺيڪ آ نظام، اسان 3 مهينا انتظار ڪيون ٿا، ان کان پوء تنهنجو ڪو به بهانو نه هلندو. تنهنجي مهرباني سلطان، تنهنجي مهرباني بابا، هيء توهان جي امانت آ، توهان کي ئي ملندي بابا، توهان کي ملندي. ٺيڪ آ، هاڻي موڪلاڻي ناهي، اسان هلون. اٿو. ڪو به ڪم ڪار هجي جاب نه ڪجو، اسان توهان کان ڪنڌ ڪونه ڪڍنداسين. ڪم نه ڪنهن جاء جا، آيا آهن مون کان سڱ وٺڻ. اها خبر ڪونهين ڪا ته نظام نانگ آهي نانگ، جنهن کي ڪکي. تنهن کي موت چکي. هي اٺ به خوش ٿيو آ. هليو منهنجي ڪونج سان نڪاح ڪندو ۽ لانوان لهندو. اڙي مان ته پنهنجي ڪونج جي لاء ڪو شهزادو ڳوليندس، شهزادو. هيء دنيا.